دروت و درہبات، سلام و حیر، واجہ علی جمعہ زامرانی۔ شما شریا جوڑ وش ئے۔ من چیزے روچا کمو چو نگیگ بیتگاں، طبیعت منی بیتا ناوش۔ ما قصہ یعنی لہتے قسط ونت نہ کتا۔ مرچی کمو طبیعت بہتریں۔ من اوشتر و سر چکر داں، دو سندو لگتگ، تو جان شودگ، ہمدا من جان شودگ بی اللہ تا چار پنچ روچے لگتا ہمے ٹی آپشنز را دو جاگہ پدا۔ مردم پریشان بیتگ، بھئی چی بیتگ؟ من شما گار بیتی، شما یا وہ کندے یا وہ خاموش پہ۔ من وتی راز اللہ تک کہ من چو چو شتاں واش روم، من چہ زانتگ کہ بتی اناگہ پاکستانی واپڑے شاپڑے چیے۔ اے روت من وتی جان صابون جتگ، چونکہ تہاری ات۔ من دو جاگہ لگتاں، من نزانت کہ کجا نیمگا ایں، ہمے کسانیں نل و آ دگہ دومی سہ چاراں۔ اے مہلوک پریشان سر، دگہ مسئلہ تو نہیں ہوگا۔ نہ بابا، ہمیں شاور سے دو نالا، ما وتر آئی اچ بچان تا، ایک آئی لگتا، دومی نیمہ چی کہاں، دومی لگتا۔ آئی ہمیں کہ شاور ہیں، ہم کشتا، ڈائریکٹ بلوچی حساب پیدا کا۔ شکایت تو کہ گند، گسڑ، ایشا وغیرہ، کچرا مچرا باز اتکا تو بند بیتگا۔ ہمے پیم کہ من استیں یک دو روچ توکا ہچ گولی نہ وارتا، صرف پین کلر وارتا، یعنی درد توسیں درمانے وارتا۔ من ڈاکٹرے شتگاں، من دگہ وتی جنجالے کتا۔ تو کجام بھی دین یل بدیے، گڑا چون بی؟ گروپ یل دے و خیر، علی جمعہ زامرانی صاحب تو زانے کہ آئی ءَ را ہچ معنی نیست، بلکہ ہستے ہم۔ لیکن مذہب یل دے چون کنے، ملک یل دے چون کنے، چہ جواز پیش کنے؟ اشی بابت ہم سرپدی بدیے، من شمئے پتانی ہستے آزان سلام کناں۔ سلامت بات منی واجہ، اللہ شمارا سلامت بکن۔ شمئے مہرانی منتواریں کہ شمارا وتی مہرانی توکا وتی دیوانا شرف بخشتا۔ سلامت بات منی واجہ، اللہ شمارا سلامت بکن، اللہ شمارا صحت بدن، وشدل بات۔ جی باز وشیں جستے کہ جی واجہ، ہرچ انسانے چہ وتی ڈیہا دراتک بزاں گریب گور بو۔ من ہمے سرپد باں کہ آ گریب گور ایں، بزاں کہ قبری نام ءَ نی۔ سلامت بات۔ ڈیہ ہاک یلہ دیگی چیز نہ۔ لازم واتر مردم ءَ وتی ڈیہ ءَ آیگی انت و ہمے ڈیہ وہدے کہ انسان بیران بیت، ہمے ڈیہ ایں، ہمے ہاک ایں کہ مردم ءَ چادرے پر دنت و شرپ بخشی۔ باید ایں کہ ما وتی ڈیہ ءَ واتر بیائیں، وتا گریب گور مکنیں ڈنا۔